ولایت مردم همه دنیا و عالم اسلام محمد ابن یوسف فریابی به بغداد آمد. زنده باد امارات، زنده باد امارات، زنده باد زنده باد زنده باد امارات. ولاړ دی ولاړ د فوزي مراد، هم جرړې د فساد هم ختموي نفرت. ولاړ دی ولاړ د فوزي مراد، هم جرړې د فساد هم ختموي نفرت. مشران مرازي سپین سوري د قطر، بیا راغی تر کابل قاسم له برادر، بیا راغی تر کابل قاسم له برادر. شو حاکم سپیناکر الله اکبر، ودان امارات د مولا عمر، ودان امارات د مولا عمر. ظلمو د اسلام کړي غوښې کباب، نو ځکه وساتي دا کلی یو د باب. ظلمو د اسلام کړي غوښې کباب، نو ځکه وساتي دا کلی یو د باب. سهارا ماښام ګز مې په ډامبر، دښمن شو نسکور اوس ګرځو لرو بر، دښمن شو نسکور اوس ګرځو لرو بر. د باد مارا ما به ولایت آمدیم که این ولایت مردم همه دنیا و عالم اسلام اینا را میشناسند. از همین فاریاب یک عالم تیر شده به نام محمد ابن یوسف فریابی رحمه الله. محمد ابن یوسف فریابی از همه حیثیت استاد اونها است. علامه امام سمعانی رحمه الله در کتاب خود کتاب المملی والمستملی، کتاب آداء الاملا والاستملا، دو جلد کتاب از درومی نویسد. وقتی که امام بخاری به بغداد آمد، امام بخاری رحمه الله که به بغداد رفتن، به امام بخاری 20,000 طلاب علم حدیث جمع شده بود. اما وقتی که محمد ابن یوسف فریابی به بغداد آمد، 30,000 طلاب علم حدیث به این عالم بزرگ جمع شده بود. در این کتاب امام سمعانی رحمه الله می نویسد که 316 مستملیین در او مجلس حضور داشتند. مستملی او کسی را ما می گوییم که پیش لاسپیکر نمی بود، یک محدث می آمد حدیث را می گفتند. باز در مجلس اوتر کسایی وجود داشتند که امو چیزی که استاد می گفتند او باز با آواز بلند به دیگه نفرها می گفتند. باز در اونجا دیگه نفرها بودند، او صدا را باز با دیگه به هزارها مردم که چشته بودند به این واسطه صدا را به دیگه ها می بردند. تنها در مجلسی که محمد ابن یوسف فریابی رحمه الله حضور داشتند 316 مستملیین بودند. اقدر عالم بزرگ از این سرزمین فاریاب بودند. امام بخاری رحمه الله
ازی عالم چون در استازای امام بخاری از همه صحاح سته هستند. امام ابو جعفر محمد بن جعفر الطحاوی رحمه الله از این عالم بسیار نقل میکنند، بسیار روایات در شرح معانی الاثار میکنند و در مشکل الاثار از این عالم بحث میکنند. نو ما به ولایت آمدیم که تاریخش اقدر آشکار و واضح است که همه دنیای اسلام فاریاب را میشناسد. الحمدلله که ما امروزم امو تاریخ مثل شیخ صاحب و دیگر علمای بزرگ این سرزمین او تاریخ باز زنده کردن، به هزارها و به صدها هم در مدارس طلاب علوم دین هستند و هم مؤنثات و دخترها هستند که به اونا تعلیم دینی داده می شود. الحمدلله بسیار خوش شدیم. जिंदाबाद इमारत जिंदाबाद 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 جهاد مونا ولا يوبنا تلا